السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچی مئے مراگش سیمی بہریں۔ من وش اتکے گوشاں وتی کل گلیں چاروکاں۔ مئے اے بہر ءِ تہا ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سانگ ءِ بابت ءَ گپ جنیں۔ مئے گوما ہمراہداری کنگا ایں واجہ عاقل برکت زامرانی۔ مئے اولی جست گوں واجہ ہمیش کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ زیادہ سانگ ءِ، کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ زیادہ سانگ کتا، زیادہ سور کتا، اشی حکمت چی اور اشی وجہ چی بوتگا؟ بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ تئی جست ہمش کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ باز سانگ سور کتا، اشی حکمت چے بوتا؟ تو اول سرا ما بزانیں کہ مئے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ایوکا نہ، بلکیں گوستگیں بازیں نبی و رسولانی بابت ءَ ہستیں کہ آہاں باز سانگ سور کتا۔ ہنچ کہ سلیمان علیہ الصلوۃ والسلام، داؤد علیہ الصلوۃ والسلام، اے درستانی جنین باز بوتگاں، شاں باز سانگ سور کتا۔ تو ہمے وڑا اللہ رب العالمین ءَ مئے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ءَ باز سانگ سور کنگ ءِ اجازت داتا۔ و پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ نوکیں چیزے بندات نہ کتا کہ اے صرف مئے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ باز سانگ سور کتا، اے یک بدعتے نہ بوتا، بلکیں گوستگیں انبیایانی طریقہ و آہانی سنت بوتا تاکہ مئے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ سر بوتا۔ تو مئے پیغمبر آخری پیغمبریں، جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم۔ تو مئے پیغمبر ءِ سانگ و سورانی مقصد جنینانی رغبت و شوق نہ بوتگ و بس، بلکیں آہی ءِ غرض، آہی ءِ مقصد اللہ ءِ دعوت و تبلیغ ءِ شنگ کنگ بوتگ۔ واجہ ءِ سور و سانگ وحی ءِ طرفا بوتگاں، اللہ ءِ حکم و آرڈر بوتگ۔ یعنی پیغمبر ءِ جند ءِ جنسی شہوت نہ بوتگ و بس۔ تو ما بچاریں، شہوت ہما وہدا باز بی کہ مردم پل نوجوانی بی۔ و نوجوانی انسان ءِ 15 سال ءِ عمر ءَ بگر تا 40 سال ءِ عمر ءَ۔ 50 سال ءِ عمر ءَ پد انسان ءِ شہوت، طاقت، قوت کمتر بی۔ وہدے ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سانگ و سورانی بابت ءَ چاریں، واجہ ءِ عمر 25 سال ات، وہدے گوں بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہا ءِ گوما سانگ کو۔ و بی بی خدیجہ ءِ عمر 40 سال ات۔ پیغمبر ءَ دگہ سانگ سور نہ کو، 25 سال ءَ بی بی خدیجہ پیغمبر ءِ لوگا بو۔ اے وہدا کہ بی بی خدیجہ وفات بو، آئی عمر 65 سال ات و پیغمبر ءِ عمر 50 سال ات۔ یعنی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ 25 سال ءَ سور نہ کو تاکہ بی بی خدیجہ وفات نہ بو۔ وہدے کہ بی بی خدیجہ وفات بو، نوں 50 سال ءَ چہ رند پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ آدگہ سور و سانگ کتگاں۔ تو چدا چہ معلوم بو کہ آ شہوت ءِ بنیاد ءَ نہ بوتگاں۔ اگہ شہوت ءِ بنیاد ءَ ببوتیناں، واجہ ءَ نوجوانی ءِ عین موقع ءِ تہا سور و سانگ کتگ ات۔ و ہمے وڑا ما زانیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سانگ و سور ایوکا پہ شہوت نہ بوتگ، چیا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گیشتریں لوگی جنوزام بوتگاں، بلکیں گیشتریں آدگہ درستیں جنوزام بوتگاں بغیر چہ عائشہ رضی اللہ تعالی عنہا ءَ۔ اگاں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سور و سانگانی مول و مراد جنسی خواہشات ببوتین و بس، گڑا پیغمبر ءِ گیشتریں لوگی جنین چک بوتگ اتاں، جنوزام نہ بوتگ اتاں۔ و پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ جنین چک ہوں گپت کتگ ءَ، بلے گیشتر پمشا آئی جنوزام انت کہ واجہ ءِ مول و مراد دعوت و تبلیغ ءِ شنگ و تالان کنگ بوتا۔ تو ہمے وڑا آ حکمت انت، توکا یک حکمت ہمشہ کہ اللہ ءِ دین ءِ شنگ کنگ، اسلام ءِ شنگ کنگ، مول و مراد آہی ءِ غرض شنگ کنگ بوتا اسلام۔ پرچا کہ سور و سانگ انسان کہ مردم یک قبیلہ ءِ دومی قبیلہ ءِ گوما سور سانگ کن، گڑا آ ہمے سور سانگ ءِ وجہ چہ نزیکی حاصل کن۔ سور سانگ مردم ءِ دلانی تہا محبت و دوستی پیداک کن۔ ہمے وڑا ما بچاریں پیغمبر صلی اللہ علیہ وسلم دومی سورا کہ آہی سودہ بنت زمعہ رضی اللہ تعالی عنہا ءِ گوما کو، سودہ گوں وتی لوگ واجہا حبشہ ءَ ہجرت کن روتیں، پدا واپس کہ چہ حبشہ ءَ کیتیں، گڑا آہی ءِ لوگ واجہ وفات بی۔ ابن عمرو العاص الانصاری، ابن عمرو انصاری سودہ ءِ لوگ واجہ ہیں، آ کہ وفات بی، گڑا سودہ حیران بی کہ من کجا برواں، پرچہ کہ آئی ءِ ہاندان، رشتہ دار، سیاد وارث درہا مشرک باں، دین ءِ دشمن باں۔ اے وہدا پیغمبر صلی اللہ علیہ وسلم سودہ ءِ بزگی ءَ ماری، گڑا آئی ءِ گوما نکاح کن، آئی ءِ گوما سور سانگ کن۔ حالانکہ اے وہدا سودہ بنت زمعہ ءِ عمر 50 سالا چہ برز بی۔ ہمے وڑا آدگہ لوگی مزن عمر بوتگاں، ام سلمہ، جویریہ، زینب بنت خزیمہ۔ و تاریخ تہا زانگ بی کہ قبیلہ و خاندانانی جنگ ود موتا دشمنی سور سانگا چہ پد دوستی و محبت تہا بدل بوتگاں۔ ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوں ہما قبیلہ ءِ گوما سور سانگ کتا کہ آ پیسرا اسلام ءِ دشمن بوتگاں۔ ہنچو کہ واجہ ءَ گوں ام حبیبہ رملہ ءِ گوما، سفیان، آئی ءِ جنک ءِ گوما سانگ کتا۔ ہمے وڑا واجہ ءِ سانگ گوں جویریہ ءِ گوما، او آئی ءِ قبیلہ بنی مصطلق کہ بازیں صحابہ مردم اسلام ءِ دعوت ءَ قبول کناں۔ آہانی دشمنی گوں دوستی ءَ بدل بی۔ جی ہاں۔ ہمے وڑا صفیہ رضی اللہ تعالی عنہا ءِ گوما کہ یہودی آ ظلم زیادہی کناں، چاہانی ناشریانی بچگا کہ مسلمان بہ بچاں، محفوظ بہ باں۔ اور دگہ یک حکمت اجتماعیت ایں۔ ہنچ کہ ما گوشت مصاہرہ ود ما وتا سانگ بندی مردم ءِ دوستی و محبت ءَ گیش کن، مردماں نزدیک کن۔ ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گوں عائشہ بنت ابی بکر و حفصہ بنت عمر، اے درستینانی گوما سانگ سور کنگ وجہ ہمے بوتا کہ گیشتر یک جاگہ بہ باں۔ و یک جاگہ بوتگاں، وہدے کہ سانگ سور اش کتا، چودا چہ بعد گیشتر آہانی نزدیکی بوتا، چمود گیشتر ود ما وتا یک جاگہ بوتگاں۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سور سانگ گوں ہما جنینانی گوما کہ آہانی لوگ واجہ جنگانی تہا شہید کنگ بوتگاں۔ ہنچو کہ واجہ ءِ گوں زینب بنت خزیمہ ءِ گوما سور کنگ، وہدے کہ آہی ءِ لوگ واجہ عبیدہ غزوہ بدر ءِ تہا شہید کنگ بی، گڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم آہی ءِ گوما سانگ و سور کن۔ ہمے وڑا ام سلمہ کہ آہی ءِ لوگ واجہ ابی سلمہ غزوہ احد ءِ تہا شہید بی، آہی ءِ گوما پیغمبر صلی اللہ علیہ وسلم سانگ و سور کن۔ و دگہ یک حکمت اش انت کہ پہ ایدگہ زالبولانی واسطہ تعلیم و تربیت بوتا، پرچہ کہ پیغمبرانی لوگیانی، پیغمبر لوگی ءِ تہا وحی نازل بوتا، تو ایدگہ مہلوک ءِ واسطہ مثال بوتگاں، تاکہ ایدگہ لس مہلوک تعلیم و تربیت بدیاں، آہانا بگشن گوں۔ و گڈسرا ما بزانیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سور و سانگانی مول مراد غرض اللہ ءِ دین ءِ دعوت و تبلیغ شنگ کنگ بوتا و چہ اللہ ءِ طرفا بوتگاں، اللہ ءِ وحی ءِ طرفا بوتگاں، اللہ ءِ حکم بوتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ انچو سانگ و سور کتگ۔ و ہنچو گوشن کہ اسلام ءِ اولی رندا ہم، آ وہدا کہ مطلب نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ امتی بارے حکم نہ داتا کہ اینکہ جنین بگری، یعنی پیسر چہ اسلام ءِ اولی رندا، ہما کہ نوک اسلام آتکگاں، آیانی ہم، یعنی باز جنین بوتگاں، وہدے کہ اسلام ءَ قبول کرتا، گڑا یعنی رسول صلی اللہ علیہ وسلم ءَ اے تعلیم داتا کہ چار جنین بگری و یعنی آدگریں یلہ کنی۔ جی ہاں، بالکل۔ جاہلیت ءِ زمانگ ءَ چنائی ءَ و عام اجازت بوتا۔ جاہلیت ءِ زمانگ ءَ بے شمار مردماں، بے شمار جنین آدمانی گوما سانگ سور کتا۔ بلے اسلام ءَ آ حد امت تر ہمیں واسطہ یعنی چار گرے اجازت، چار داتا کہ یعنی پیغمبر صلی اللہ علیہ وسلم حکم ہے نا۔ جی ہاں، بالکل۔ ہمیں واسطہ۔ اے تئی باز باز منتواراں۔ گوں ما ہمراہداری کو۔ انشاءاللہ ہمیں موضوع درگت ما باز دیماتر انشاءاللہ مراگش ایر کنیں۔ و ساتھ اللہ شما سلامت کن۔ منتوار۔ جزاک اللہ۔